Mais Doska, tu me poses une question. Et Tofik dans tout ça? Chauffeur Tofik, c'est un chef d'orchestre. Il doit répondre de tous les crimes commis en Algérie, mais devant une justice algérienne. Le reste n'arrivera pas et il ne servira absolument à rien. Maintenant, on va aller plus loin. Hadou les criminels, ils t'adorent. هل يقدروا يبعثوا قوة مسلحة تديهم من الجزائر؟ الإجابة ما يقدروش. أسيدي هاد لي كريمينال محرومين من السفر إلى أوروبا. في ظنكم يتلاقاو يديروا إن كانيوت بيناتهم، يعني إن تونتين، كل واحد منهم يحط علي 20 مليون دو دولار. 20 مليون دو دولار عندهم يا مام با تمسخيرة، بيناتهم يلموا واحد 400 مليون دو دولار، يبنيوا لنفوسهم أكبر مستشفيات بالمعدات، والطبيب المخير في العالم يجيبوه بان افيون بريفي يوبيريهم يداويهم ويروح يروح. بركاو حبسو هاد الناس، كون تقلقهم اوروبا يهزوا 100 مليون دو دولار يطيشوها في المالي والنيجر، لا فرنسا بقتلها اليورانيوم، والعسكر نتاعهم بكل يروحوا في السنادق. وهذا كل غراس كي غراس لي مارسونال المرتزقه اللي جابوهم التراكه حطوهم، باسكو هذوك المرتزقه سالكين السواره، دونك تسلكهم خير تديهم، والتراكه على بالهم بلي الجزائر قادره تدي لي مارسونال اللي الترك جابتهم، نقدروا نشريوهم حنايا وندوروهم كونتر التراكه وكونتر سراج وكونتر الساحل وكونتر الفرنسيس وكونتر الامريكان وكونتر فاغنر، واش حبيت. حبوا فهموا الناس، اجمع العالم موش هك، اجمع فيقوا، لازم الشعب يوقف على حقوقه ويغير من نفسيته ويغير من الوضعيه الاجتماعيه نتاعو ويغير هو السياسات نتاعو. في الحاله هذه واللي هو يتحكم، نجيب توفيق نوقف ربه في لاجستيس نحكم عليه ب 450 الف مليار سنه ونزار كيف كيف. المهم يوقفوا قدام قضاء نتاع البلاد وين صارت الجريمه، امام قضاء وين كاين الضحيه المفترضه وين كاين المجرم المفترض وين كاين لو ليو، ماشي يقول بالعربيه لو ليو نسيتها، مكان الجريمه. وي جو سي كو ما نقولش عندنا شعب، عندنا جماعه تسركل في الارض هذيك سيتو، مي انا عندي واجب سي غريب، عندي واجب نديرو امام الله عز وجل، انه نهضر واش نشوف انا حقيقه، انه نسيي نوعي الناس، الباقي ما يهمنيش. انا قلت لكم انا دزاير توريست ما نجيهاش، باش نعيش فيها ما كانش في حساباتي خلاص. يعني اخر بلاد في العالم نقدر نخمم فيها هي الجزائر، لان الظروف نتاعها ما تسمحش لنا عيشه لواحد كيما انا، ولا غالب عندي ظروف صحيه خاصه، لازمني دوله متقدمه نعيش فيها، التخلف انا وياه ما نمشيوش. هو لارمي، لارمي هي تانوتي يا جماعه، لارمي الي طون مان دو بوفوار. الا كان يقول لك بكري الشعوب على دين ملوكها، فايماجيني الجيوش على دين شكون. تحيه تبون قال لي نجيبوك من عند ماماك فرنسا ونحاسبوك، جيبني ارواح جيبني. اسكي لا فواغ تبون لا دان ديس نو، واحد اسمه تحيات تبون بسودو تاعي قال لي نجيبوك من عند ماماك في خانصة ونحاسبوك، قلت له ارواح جيبني برك يجي لو سيكريم. انا واش يحاسبك؟ انا واش يحاسبك؟ نو ديجا جيبني باش تحاسبني، ارواح جيبني سان. وي دابور يفو كيف تشحشي فوالا. نستناو الوقت هذا وين الشعب هذا يفيق باللي لازم يدافع عن نفسه. نتمناو عطيناه الحل الاخير، انه ينتفض انتفاضه فوضائيه لكن عامه وشامله، باش اوموا يرفع عليه الضغط اوموا، لانهم مش قاعدين يديروا في النزيف نتاع الدينار هذا. جماعه هي كما يقول لك حق اريد به باطل، حاجة مليحة بصح الطريقة اللي قاعدين يديروا فيها بها
مش مليحة خلاص راح تقتل وتقص ظهر الشعب الجزائري. الله يقدروا يديروها بطريقة ممنهجة عقلانية الشعب ما يحس لهاش وما يضيعش وما يتأثرش. من سيتاسيون دو مسيو أحمد بوعكاز جون تيمواني بور ليستوار قالها خطرة دون زان لايف قال لو سيستم كوني لو بابل مي لو بابل نو كوني با لو سيستم سي لا لا فاي. Avec cette citation, Si Ahmed Bouakaz m'a appris quelque chose de très important. Où était la faille pour réellement lutter contre le système? Il faut que le peuple connaisse le système. Au même titre que le système connaisse le peuple. Et dans ces cas-là, la bataille peut commencer. J'ai une question. Abel est bien négocié avec Poutine. Alors, comment se fait-il que Macron a bel et bien négocié avec Poutine? Bon, on a eu de la question. Un auditeur, Rahman, bonjour, monsieur Rahmani. Pensez-vous qu'Emmanuel Macron s'est déplacé uniquement en Russie pour préserver les compagnies françaises au Mali? J'ai dit, la réponse est, bonjour, non, pas du tout. Alors, comment se fait-il que Macron a bel et bien négocié avec Poutine? Ma réponse, c'était quand il faut créer une crise majeure, il ne faut pas être les seuls visibles. Gali, merci pour votre réponse. Vous pouvez être plus explicite. Je vais te l'expliquer. Maintenant, Blassa, Andana Fiha, un peuple homogène. Il y a un groupe ou là un peuple intrus. Ou sera une crise. Tout le monde va regarder vers l'intrus unique. Maintenant, l'intrus unique, il veut créer une crise majeure. Il faut qu'il favorise l'arrivée d'autres intrus. Mais quand il crée la crise majeure, le peuple originel ou original ou autochtone ou malin l'ordre ou là, tout ce que vous voulez, ne seront pas identifiés réellement. Quel est l'intrus qui a créé la crise? Et ça sera une crise dans la crise. L'arrivée des Russes au Mali, c'est avec la bénédiction de la France. Ça, il faut le savoir. Ça, ils ne vous le disent pas, la presse. Sauf, c'est nécessaire pour le futur programme. Ou maintenant, c'est autre chose. La France, si elle est dépassée au Mali et au Sahel, elle ne voudra jamais que les Américains prennent sa place. Donc, elle ramène un ennemi redoutable aux Américains qui, lui, va défendre des positions, tout en s'assurant de l'alliance avec la France. Donc, je pense que j'ai répondu.